لاہور ءَ پنجاب یونیورسٹی ءِ دو نودربر گلانی نیام ءَ جنگ ءُ فساد ءِ رد انگت ءَ برجاہ اِنت۔ یک رندے پدا دوہیں گلانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ رپورٹ ءَ دلگوش کن ات۔ لاہور ءَ پنجاب یونیورسٹی ءِ دو نودربر گلانی نیام ءَ جنگ بوتگ۔ یونیورسٹی ءِ وانوکی نودربر وانگ ءِ جاہ ءَ قومیت ءِ بنیاد ءَ بہر ءُ بانگ بوتگ اَنت۔ پنجاب یونیورسٹی ءِ اسلامی جمعیت ءُ بلوچ اسٹوڈنٹ ءِ جنگ ءُ جیڑہ اے گپ ءِ ثبوت اِنت۔ اے درگت ءَ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ سینئر ایگزیکٹو سہیل شاہ دشتی ءَ گوشتگ کہ فیسٹیول یک بہانہ ئے بوتگ۔ اسلامی جمعیت ءِ باسک باز ءَ وہدے کہ جنگ ءُ فساد ءِ پیدا کنگ ءَ بوتگ اَنت۔ پرچا کہ جمعیت ءِ ہول یونیورسٹی ءَ موجود اِنت، اے ہر وقت بلوٹی نودربراں وتی ظلم ءِ نشانہ کنت۔ وش نیوز ءَ گوں تران کنان ءَ سہیل شاہ ءَ گوشتگ کہ جمعیت ءِ مین مسئلہ، جمعیت پشتونانی گوما اے اولی مسئلہ نہ اِنت، بازیں رندا اے پنجاب یونیورسٹی توکا اسپیشلی جمعیت ءِ ہولڈ اِنت ءُ جمعیت ءَ باز رندا ساری ءَ چی ہم بلوچ پشتون اسٹوڈنٹ جتگ اَنت، شی مسئلہ کتا، شانی سرا دہشت گردی ءِ ایف I R بوتا، شانی کرا کلاشنکوپ در اتکا، شانی فوٹیج بھی موجود اَنت، شان باز رندا اے کار مچیں کتگ اَنت، اسٹوڈنٹ جتگ اَنت۔ ءُ مرچیگیں کہ اے میڈیا دیگا اِنت، ایشی الٹا دیگا اِنت۔ مین مسئلہ جو ہستیں اسلامیہ کالج سیول لائن، اودا مئے ایف ایس سی اسٹوڈنٹ ہستاں، ایش جمعیت والا ہپت بلوچ اسٹوڈنٹ، 20 پٹھان اسٹوڈنٹ جتا ءُ کمرہ توکا بند کتگ اَنت۔ کمرہ توکا بند کتگ اَنت، گڑا مین مچین ایشیں کہ میدا یونیورسٹی، پنجاب یونیورسٹی توکا ایز اے یونیورسٹی اسٹوڈنٹ ما شتگیں جمعیت والانی کرا کہ آیانی ہولڈ اِنت، شما وتی اسٹوڈنٹاں بسمجھائینے، اسلامیہ کالج کہ آیاں مئے گونڈو داشتگ اَنت، آیاں بگو یلہ بدیے، مسئلہ مہ بنائینے۔ شی چی باوجود ایشاں الٹا پٹھانانی سرا اٹیک کتا ءُ بلوچانی سرا اٹیک کتا۔ ءُ مئے اسٹوڈنٹ، صبح مئے اسٹوڈنٹانی بازینانی پیپر بوتگ اَنت، آ شتگ اَنت پیپر ءَ، آ پیپر ءَ چی کشتگ اَنت، دو پشتون اسٹوڈنٹ، یک بلوچی، آ جتگ اَنت۔ سہیل شاہ مزید گوشتگ کہ جمعیت ءَ مین سٹریم میڈیا کلین چیک دیگ ءَ اِنت ءُ دومی نودربر گلانی گپ ءَ کوریج نہ دیگ ءَ اِنت۔ او اسٹوڈنٹ پیپر ءَ کشتگ ءُ جتگ اَنت، آ ڈیپارٹمنٹ ءَ ہما کہ مچین ٹیچرز ہستاں، میڈم مچین دکا داتگ اَنت، او ہما ٹیچرانی گوما بدتمیزی کتا، اسپیشلی کہ علاقائی ناظم آیانی ہستے سکندر کوئٹہ گی علاقائی ناظمی جمعیت ءِ، آئی ءَ آیاں توڑا گون بوتا، اتکگ مئے اسٹوڈنٹ جتگ اَنت۔ اے مین مسئلہ اِنت۔ اور مچین مئے اسٹوڈنٹ بازینی زخمی ہاسپٹل آیاں۔ او میڈیا یک طرف ءَ کوریج دیگا اِنت۔ فیسٹیول اشاں یک ہما وتارا معذور کنگ ءِ واسطہ فیسٹیول ءَ دیما کارگاں۔ فیسٹیول ہمایاں وت حملہ کتا، مئے اسٹوڈنٹ مچین کتگ اَنت، وت بن داتگ اَنت، سجیں چیز کتگ اَنت۔ اے اولی رند نہ اِنت جمعیت ءِ، باز رند اشی ءَ کتا اے چیز۔ او مپتا ادا اسٹوڈنٹ تھنا بلوچ، پشتون او پنجابی سجیں اسٹوڈنٹ جمعیت ءِ گوما ایشو ہستیں۔ مرچی ادا یک جاگہ بلوچ اسٹوڈنٹ یک جاگہ، سندھی یک جاگہ، پشتو یک جاگہ، او سرائیکی اسٹوڈنٹ، ہمے دے اسٹوڈنٹ درو یک جاگہ نشتگ اَنت، سجیں اتفاق اَنت۔ بلے جمعیت یک طرف ءَ شم جن مچین کنگا اِنت۔ اے درستیں جیڑہ ءَ فیسٹیول ءِ واستہ بوتگیں کلیش ءِ نام ءَ دیگ ءُ ہلاس کنگ ءِ کوشش بوگ ءَ اِنت، بلے جیڑہ فیسٹیول نہ اِنت بلکہ جمعیت اِنت۔ چاہے پختون اسٹوڈنٹ بہ بنت یا سندھی اسٹوڈنٹ بہ باں، اے درست چہ جمعیت ءِ سبب ءَ پریشان اَنت۔ سہیل شاہ مزید گوشتگ کہ پختون اسٹوڈنٹ ءَ چہ امتحان ءِ ہال ءَ در کنگ ءُ تشدد ءِ نشانہ جوڑ کنگ بوتگ، ہمے واستہ درستیں آرگنائزیشن اسلامی جمعیت ءِ ہلاف ءَ پاد اتکگ اَنت۔ وش نیوز، لاہور۔